ملک بھر کے ڈیموں میں پانی کی آمد میں اضافہ ہو گیا۔ واپڈا کا کہنا ہے کہ اس اضافے کے ساتھ ہی ڈیموں سے پانی کا اخراج بھی بڑھا دیا گیا ہے۔ واپڈا ذرائع کے مطابق پانی کی آمد میں اضافے سے بجلی کی ہائیڈل پیداوار بڑھنے کا امکان ہے۔ مئی میں بجلی کی ہائیڈل پیداوار دگنی ہو جائے گی۔ واپڈا کے ترجمان کے مطابق تربیلا ڈیم میں پانی کی آمد 71,700، اخراج 53,600 کیوسک ریکارڈ کیا گیا ہے۔ منگلا ڈیم میں پانی کی آمد 36,500، اخراج 33,400 کیوسک۔ چشمہ میں پانی کی آمد 89,600 کیوسک، اخراج 72,000 کیوسک ہے۔ اس طرح ہیڈ مرالہ چناب میں پانی کی آمد 25,400، اخراج 17,900 کیوسک۔ نوشہرہ کے مقام پر دریائے کابل میں پانی کی آمد اور اخراج 52,700 کیوسک ہے۔ ترجمان واپڈا کے مطابق تربیلا میں آج پانی کا ذخیرہ 1,25,000 ایکڑ فٹ، منگلا میں پانی کا ذخیرہ 1,58,000 ایکڑ فٹ اور چشمہ میں پانی کا ذخیرہ 58,000 ایکڑ فٹ ہے۔ تربیلا، منگلا اور چشمہ ریزروائر میں پانی کے مجموعی ذخیرہ 3,41,000 ایکڑ فٹ ہے۔